ناخو حمدنا أحلفنا ينهبن نطاب ماي بحرنا الذي دمايو تلكيمنا يوبرت بخواتي خفلنا عربنا يحرنت حماثين سرايب كل دودي دنكل حماثين سرايب كل دودي دنكل ثمهر سنحج بركة بس كلهم الساحل نعون تأكد وداينا نعلل سلام تقطعت نايس channel كما يكون كما تخونوا سنة كتكونوا ناي وتر من يوتيو متشم أبزوا نزي نخلو حزبنا نخلو محبر سبير تراوي الشاغلون تنكيفون زولار السنتلو إذا خيال زولا مونغير تراين ويكا محبر سبير تراين زقاتم زولو سترايدي كونه محبر ماس ميديا نه علمون أغالبه يبلو ببزر كبوزز مسؤول زارب بلو زولو كنتات نحنا بوجنا أنا بوجني زكال نخجبر فتنا له أبزالو من اليوم مجمريا نايت كل خكاية زغنة منجست إيرترا زخونة يكون دمس بزي مهابو حدا كابت أزارة بارشت غين زنا بريو سلزي ده حيال سقطة جازيت أو مجلسي أو تيلوتين باسنا إيرترا نعوك نسمعنا كمون تي شاباي.com تي بريس ريليس إيرترا عبي نغفيتا ويكا كساب العلي سلا عمر ببنا إسرائيل نايكالوت حيلتاتن أبزو قداي زيد كم زنا بريه حبيرو مالو بتكونتات أبزوان زنتاي مسل على كرينا بمقطع ونا بليليو حنتا قداسيت ريبورت نزي من سير ترايل وزلو مسوز التحاس نعوك بالرزق حنتا بإسرائيل تقبرت نتقول داينا إسرائيل تقلج قداسيت ناي فويس اوف امريكا كونتنت ممكن رينا سلازا فيديو زي بزح تحس زلو يا مجمر يا سكهلو كونتات بإسرائيل تاي مسل على نرئ دحريا بتقازيت أو مجلس نحلف restored in Tel Aviv after bloody protests by rival groups of Eritrean immigrants this weekend. Daniel Cohen is live where those violent clashes took place with how Israeli leaders are now responding. Daniel, good morning. Good morning, Alex. It doesn't look like it right now, but over the weekend, the street that I'm standing on felt like a war zone. You may be able to see the guy behind me here. Well, there's a couple of people fixing. طيب لالو زتري وزلهم دحري التكونتات كابتز على فقنيات حجي اب نبور هي وتملي سخم زلت كبابي زي دحري تريو زلخي قد اب ويكند ناي وجزو با وي وجز كايدلو زنبره بوتا زمسل زنبره حجي نتز طرف نبرتهم ناصقنون اب سرح تملي سخم زلت كبابي حوس تزام درقات كم زلك ناي وج بوتا زنبره قانقوا تتقيمي ريبورت زغبر زلو زي دما كل غزي نتكونتات نمغواحن نمكبادن زتقام مخانو እዚ ነገር እዚ ድማ ኣብ መወዳእታ ክትርእይዎ ኢኹም ክሳብ ክንደይ ኣገዳስነት ከም ዘለዎ ተራ ናይ መንግስቲ እስራኤል ኣብዚ ኩነታት እዚ እንታይ ክኸውን ከም ዝኽእል ብዙሓት እውን ከተንብህዎ ቀኒዮም እዮም ሕጂ ግን ክንሪኦ ኢና plate glass doors and windows that were shattered. Want to set the record straight first on something. The anti-Israel pro-Palestine crowd is blaming Israeli police for what happened over the weekend. They say they cracked down too hard on a minority ethnic group. That is not the story. This was Eritreans versus Eritreans in a wild street confrontation. Take a سنتايب لالو حدا كابتي عبدالنكني اب ميديا اسرائيل عبي ازارا بخوين زلو ويكا اقدا سار سوين زلو اسرائيلاويان بوليس تخطلوا منجدي هذا اكلنا فلسطين التكونتات اسرائيلاويان اب ماينوريتي ويكا ابتم وحدات بزخطلوا بمبال نتناي بوليس اكايدا كوننون ويكان صارك زارو مسرايو انت يبلالو زي كونتات زي مسوز تحاز يبلون ايرتراويان زغبرو زنبرو كونتات ينابله كنا البوليس جبروا قبل الايرتراويان زرايوم ጭካነን ብርትዓት ሃዛን نغفيتا رغيب سلزنا برنعو كتصبابقو زاربو زلوين بحفشا تكونتات اب نبور كم استملسن اتحقاو من قدقن بزل على نهاري يغصل كم زلون رينالنا حجي مجمريا بتي غازيتاو مجلسنا ايرترا منغس ايرترا ويكا امباسي نا ايرترا اب اسرائيل زوصو مهنري دحريو تي جبر ملس وهاب زلو بكل وجن كنرينا. Let's start now with this one. بزيان جمر امباسي إيرترا بإسرائيل بخلطة مسكرم عب تيل أبيب بزعبا استفدسمه قونة أو تكبر مجلس يوصيو ملو تحستو يسعد غازيتاو مجلسي عب تيل أبيب زتفدسمه قونة أو تكبر زحلف قدام كلتا مسكرم كلتا شهن عسران سلستن محبركم إيرتراوين بإسرائيل هقراوي بعلو نخقبر بحق حاتيتو
ብዝምልከቶም ሰበስልጣን መንግስቲ እስራኤል ከዓ ንቡር ፍቓድ ተዋሂብዎም ብሰበስልጣን መንግስቲ እስራኤል ብዝተዋህበ መምርሒ መሰረት በዓል ንኸኽብሩ ዝመፁ ኣስታት 1200 ዜጋታትና ናብ ኣዳራሽ ቅድሚ ምብጋሶም ኣብ ጥቓ ኤምባሲ ከም ዝተኣኻኸቡ ተገይሮም ነዚ መደብ እዚ ብጎነፅ ከተዓናቕፉ ዝወደቡ ሃሱሳት ብወገኖም ልክዕ ኣብቲ ዕለት እቲ ካብቲ በዓል ዝግበረሉ ቦታ 500 ሜትሮ ርሒቖም ሰለማዊ ሰልፊ ክገብሩ ንፖሊስ እስራኤል ሓቲቶም ተፈቒድሎም ነይሩ እዩ ማሕበረኮም ኤርትራውያን እዞም ፀይቀ ዕሉላት ንእተዋህቦም ሕጋዊ ፍቓድ ጉልባብ ተጠቒሞም ለይቲ ወይ ወጋሕታ ነቲ ኣዳራሽ ከጥቅዑ መደብ ሒዞም ኣእማንን ኣባትርን ካራን ክጥቀሙ ተዳልዮም ከም ዘለዉ ሓበሬታ ስለ ዝረኸበ ንፖሊስ እስራኤል ኣብ ዘየድሊ ግጭት ከእትውዎ ከም ዝኽእሉ ብምግላጽ ኣቐዲሙ ኣጠንቂቑ ነይሩ ሕግን ስርዓትን ናይ ምኽባር ሓላፍነት ናይ ፖሊስ እዩ ዝብል መልሲ ድማ ተዋሂብዎም ከምቲ ዝተገመተ እቶም ሃሱሳት ካብ ዝተፈቕደሎም ቦታ ሓሊፎም ወጋሕታ ናብ ኣዳራሽ ብምምራሕ ህውከት ፈጢሮም ሕጊ ብምጥሓሶም ከዓ ምስ ፖሊስ ኣብ ግጭት ኣትዮም ክሳብ ዚ ፅኒሕልና ክንቅፅላ ኢና ክሳብ ሕጂ ካብ ዝተገበረ ትግርኛ ስለ ዝኾነ ትርጓመ የድልየኩም ሓንቲ ፍልይቲ ካብቲ ዝውሃብ ዘሎ መግለፂ ሪናዮ ዘለና እንተላ ግን እዚ ኩነታት እዚ ሃሱሳት ንዝብል ወይ ከዓ ሃሱሳት ሰባት መን እዮም እዞም ሃሱሳት እንታይ መንነቶም ብዛዕባኡ ዝኾነ ይኹን ሓበሬታ ካብ ምሃብ ከም ዝተቆጠበት ኤምባሲ ንርኢ ኣለና ማለት እዩ ስለዚ ወግዓዊ መግለፂ ናይ መንግስቲ ኤርትራ ወይ ከዓ ኤምባሲ ናይ ኤርትራ ነቶም ነቲ ሰላማዊ ሰልፍን ነቲ በተኻል ወገን ዝነበሩ ኣብዚ ሚድያ ናትና ክንሪኦ ከለና ተጋርዮም ተወለድቲ ኢትዮጵያ እዮም ገለመለ እዮም ዝብል ዘረባ ንሰምዕ ነርና እዚ ወግዓዊ መግለፂ ናይ መንግስቲ ክንሪኦ ከለና ግን ዝኾነት ብዛዕባኣ ኣይተዛረበን ስለዚ እዚኣ ሓንቲ ካብቲያ ኣገዳሲት ነጥቢ እያ ስለዚ ብተደጋጋሚ ኣሕዋት ናይ ኣሕዋት ውግዩ እዚ ኤርትራውያን ኣሕዋት ብኩሉ ወገን ኮይኖም ዝገብርዎ እዩ ንዝብል ዘለና 10 ግዜ ኣብዚ ኮሜንት እንታይ ዝመፅእ ኣሎ እዚኦም ኤርትራውያን ኣይኮኑን ተጋርዮም በሎም ገለገለ ዝብል ኣሎ ስለዚ እቲ ወግዓዊ መልሲ ናይ መንግስቲ ኤርትራ ወይ ኤምባሲ ኤርትራ ነዞም ሰባት ሃሱሳት ዳኢሉ እምበር ኤርትራውያን እዮም ወይ ከዓ ካልእ ዜግነት ክቦም ከምዘይተረኣየ ንኩሉ ግልፂ ክኸውን ይምዕፀን ምክንያቱ እቲ ቋንቋ ንጥቀመሉ ዘለና ክንጥንቀቕ ከም ዘለና እውን ኣገዳስነት ስለ ዘለዎ ኣብ ስምዒት ኣቲኻ ዘየደሊ ዘረባ ምዝራብ ኤርትራዊ ድዩ ኢትዮጵያዊ ድዩ ወዲ ካልእ ዜጋ ድዩ ነፍሲ ወከፍ ሰብ ናቱ ኤቪደንስ ምስ ኣቕረብካ ኢኻ ክትዛረብ ዘለካ እምበር ኣብ ቪድዮ ርኢኻስ እዚኦም ከምዚኦም እዮም እዚኦም ከምዚኦም እዮም ክትብል ኣይትኽእልን ኢኻ ትግርኛ እዮም ዝዛረቡ ነይሮም ልክዕ ነቲ ናትና ስለዚ ብገጾም ርኢኻ ኣብ ሚድያ ርኢኻ እዚኦም ኢትዮጵያውያን እዮም እዚኦም ኤርትራውያን እዮም እዚኦም ተጋሩ እዮም እዚኦም ከምዚኦም ክትብል ኣይከኣልን እዩ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ግን ኣቕሪብካ ርኢኻ መንነቱ ዝኽስቶ እዩ ይፈልጠ ኢልካ እንተተዛሪብካ ኣብኡ ተቐባልነት ከልወካ ኽእል እዩ ብሓፈሻ ግን ስቕ ነቲ ዘረባ ምባል ፅቡቕ ኣይመስለንን ከም ህዝቢ እውን ክነቅሓሉ ዘለና ኢና ቀልጢፍና ኣብ መደምደምታ ክንበፂሕ የብልና ብዘይ ጭብጢ ካብ ሰዓት 6 ንግሆ ክሳብ ሰዓት 1 ቀትሪ ከዓ ኣብ መንጎ ፖሊስን እቶም ሃሱሳትን ግጭት ተኻይዱ ኩሉ እቲ ዘጋጠመ ፖሊስ ብቪድዮታት ሰኒድዎ ኣሎ ኣባላት ማሕበረኮም ኤርትራ ፖሊስ ብዝሃቦ መምርሒ መሰረት ካብ ንግሆ ክሳብ ሰዓት 1 ድሕሪ ቀትሪ ካብ ዝተመደበሎም ቦታ ከይተንቀሳቐሱ ብዓቕሊ ተጸቢዮም በዚ ድማ ክሳብ እዚ ግዜ እዚ ምስ ኣባላት ማሕበረኮም ዝኾነ ግጭት ኣየጋጠመን እቶም ሃሱሳት ኣብቲ ናይ ኣዳራሽ ቦታን ከባቢኡን ከቢድ ዕንወት ድሕሪ ምፍጻሞም ናብቲ በዓሉ ከኽብር ዝመፀ ህዝቢ ተኣኪብሉ ዝነበረ ቦታ ኣብ ዘምርሕሉ ህሞት ጎነፅ ስለ ዝጀመሩ ኣባላት ማሕበረኮም ነብሶም ክከላኸሉ ተገዲዶም ማሕበረኮም ኤርትራውያን ኣብ እስራኤል ን10 ዓመታት መመላእታ ኣብ ዘካየዶ ሃገራውን ባህላውን ነጥፈታት ዝኾነ ፀገም ፈጢሩ ከም ዘይፈልጥ ዝተረጋገፀ እዩ ከም ዝፍለጥ ኣካላት ጸጥታን ኢሚግሬሽንን መንግስቲ እስራኤል ናብቲ ሃገር ዝኣትዉ ስደተኛታት ካበይ መጺኦም ምጽራይ ከይገበረ ንኹላቶም ከም ኤርትራውያን ዝቕበሎም ነይሮም ካብዞም ተቃዋምቲ መንግስቲ ኤርትራ ተመሲሎም በብግዚኡ ጸገማት ክፈጥሩ ዝጸንሑ ድማ
ብዙሓት ዘኤርትራውያን እዮም እቲ ኩነታት ከም ዝኽነሱ ካልእ ፖለቲካዊ መልክዕ ንምሃቡን ንማሕበረኮም ኤርትራውያን ኣብ እስራኤል ይኹን ንመንግስቲ ኤርትራ ንምድዋን ዝካየድ ዘሎ ናይ ማዕከናት ዜና ይኹን ገለ ሰበስልጣን እስራኤል ዘይሓላፍነታዊ መግለፂታትን ጠቐነታትን ዶብ ክግበረሉ የድሊ ኤምባሲ ሃገር ኤርትራ ኣብታ ብቅድሚት ዝበልናየን ብድሕሪትን ዝተገራጨዋ ከይመስለኩም ብሓፈሻ ናብ እስራኤል ንዝኣቱ ዝነበረ ስደተኛ ኩሉ ሰብ ከም ኤርትራዊ ይቕበልዎ ከም ዝነበሩ እዩ ዝገልጽ ዘሎ እምበር ኣብቲ ኢቨንት ንዝተሳተፉ መንነት ናቶም መን ምዃኖምን እንታይ ምዃኖምን ኣይገለፀን ዝሓበሬታ ስለዚ በዚያ ንርአያ ሚድያ ናይ እስራኤል ግብረ መልሲ ናይ ዝንታ ሂብሎ እስከ ክንርኢ ክልተ ሰለስተ ጋዜጣታት ሓበሬታ ሂበን ኣለዋ ሓንቲ ካባተን ክንሪኣ ኢና ቅድምቲ ዝበሃል ዘሎ ወገን ኣብዚ ንርአ ሓንቲ ጋዜጣ እንታይ ትበሃል ዛ ጋዜጣ መሲልኩም ሓሬት ትበሃል ሓሬት I don't know ከመይ ከም ትንበብ Eritrea accuses Israelis Mossad other intelligence agencies of funding violence between factions ብላ ኣሎ so እቲ ኩነታት እንታይ ኢሎም ፅሒፎም ኣለዉ ሶም መንግስቲ ኤርትራ ኣብቲ ዝተኻየደ ስለያዊ መርበብ ናይ እስራኤል ተሳትፎ ከም ዝነበረ ከሲስሎ ይብልሎ ካበይ ተበጊሶም እዮም ካብታ ተዛረባ ድዩ ሪኦም ከምኡ ኢሎም ንዝብል ሕቶ ኖ ካብ ኣይኮነን ተበጊሶም ካበይ እዮም ተበጊሶም ነዚያ ዝብሉ ዘለዉ እዚኣ ፅሕፍቲ ክምለሳ ኢና መጀመርያ ነዚያ ከርእየኩም there is one thing ኣብቲ ናይ መንግስቲ ኤርትራ ዌብሳይት እንድሕር ኸድና shapai.com እንድሕር ኸድና where is just give me a sec so ኣብዚኣ እንድሕር ኸድና كريكم يجي كل نجار open لكن ريو سلزلنا so أبزي عند حراتنا زي ويب سايت زي shapai.com Minister of Information Minister زينا نيرترا زوجو غازيتاوي مجلتينا هنري so أبزي كنري خلنا انتي زبل نري لنا just okay give me a second I'm gonna نزيع full screen كقبلكم so that you can see well okay كم تري ود اللهم هجي Abzi, in the past few weeks, we have seen organized acts of violence and vandalism in the number of cities in Europe and elsewhere against festivals and other national events organized by Eritrean communities in the diaspora. So, ab kullu bhafasha ab Israel tra dekona ab buzahat festival ab zikayadoluna Eritrean community buzuh gonatin amatsin kira khamtsanhe yihbralo qatilu the central objective of this اتيك عند علامه بزدما نتي ننوح ني اسرتات عامت زقصلي بصبوق ابنتن نبهلن كبرتاتن ኤርትራ ዘንጸባረቕ ኣብ ደገና ዝነብር ኣብ ዲያስፖራ ዝነብር ኤርትራዊ ህይወት ወይ ካ ዜጋታት ናብ ካልእ ወገን ንምጥምዛዝ እዩ እዚ ድማ ነቲ ንነውሕ ዝተሰርሓሉ ናይ ኤርትራዊ መንነት ወይ ድማ ክብሪ ሓድነት ፍቕሪ ኮሄሽን ናሽናል ኮሄሽን ነቲ ኣብ መንጎኦም ዘሎ ዝምድና ንዑ ንምፍራስን ከም ዝነበረ እዩ ዝዛረብ ዘሎ ስለዚ እቲ ፌስቲቫል ብፅቡቅ መንፈስ ይካየድ ከም ዝነበረን ንሓድነትን ነቲ ርግኣት ናይቲ ፍቕርን ኮኔክሽንን ናይቲ ህዝቢ ባህሉን ክብርታቱን መንነቱን ንምዕቃብ ኣገዳስነት ነይሩ ንዑ ንምፍራስ ዝዓለመ ምዃኑ ንታሕቲ ገጽና ክንከይድ ከለና the recent violence acts of harassment have unfolded against this backdrop and perspective. They are evidently prompted by a design. Okay, they are prompted by and designed to achieve ulterior political objectives. ስለዚ እቲ ዕላማ ድማ ኣብዚ ይገልጽዎ ኣለዉ so negative observation through sabotage and rough groups. So ኣብዚያ ዘላታ ነጥቢ እቲ ዝበሃል ዘሎ እቲ ክሲ ንብላ ዘለና እቲ ኩነታት ብካልኦት ወገናት ብሕቡእ ነቲ ኩነታት ናብ ምጉሃር ብዝተፈላለዩ ስለያዊ መርበባት ንኣብነት ሞሳድ ናይ እስራኤል ስለያዊ መርበብ እዩ bewildered by as they are by the indomitable resilience of Eritrean people they desperately seek to foment division within its ranks. ስለዚ ነቲ ዘይፅዓት ዝምድናን ተፃዋርነትን ኣብ መንጎ ኤርትራውያን ንዑ ንምፍራስን ኣብ መንጎ እቲ ህዝቢ ምምቕቓልን ምጉጅጃልን ንምስፋንን ዝዓለመ
ምዃኑ ይዛረብ ኣሎ this the details will be okay ኣብ ካልእ ግዜ እቲ ሓበሬታት ዝተመቓቐለ ወይ ከዓ እቲ ዲቴይልስ ውሽጢ ጥልቂ ዝኣተወ ሓበሬታስ ምስ ግዜ ክመጽእ ይብል ኣለዉ ዘይ መሰረት ዘይብሉ ሓሶት ኣብቶም ስደተኛታት ኤርትራውያን will be fully debunked ስለዚ እቲ ንኣብነት ኩሎም እቶም ተሳተፉ ኩሎም እቶም ስደተኛታት ኤርትራውያን refugees ተባሂሉ ዝዝረብ ዘሎ ምስ ግዜ ኩሉ ከነቃልዖን ከምኡውን ነቲ distorted narrative and misperception እቲ ዝዝረብ ዘሎ ትንተና ዝወሃብ ዘሎ እውን ብግዚኡ ኩሉ ሓደ ብሓደ ከነጋልጾ ምዃንና ዝብል ሓበሬታ እዩ ነይሩ ስለዚ ነዚያ ሓበሬታ እዚኣ እዮም ኣብዚኣ ንሪኣ ዘለና ኣብዚ ጋዜጣዊ መግለፂ ናይ እስራኤል እዛ ጋዜጣ ትዛረቦ ዘላ ማለት እዩ ነዚኦም መጀመርያ ነቲ ክሲ ይዛረቡ ኣለዉ እሶም ብዛዕባ እቲ ዝበልዎ ድማ እናረኣና ንከይድ ኢና article كرهبا سلزي بفيديو سكرين شوت جاري الله so the Eritrean internal information minister has accused Israelis Mossad and other intelligence agencies of disrupting لكع كمو نتا نرياتنا هنا تكونتات تكسنتاي مسؤول بلو according to the accusations which was made in a television news broadcast from Asmara on Wednesday the past few weeks have seen an organized بترنوفن زتودبن منجدي زكاي زتخايدة عنواتن ويكا تقاومون نسيو تزقصص زولين أنا بلزلنا يبلو let's continue the main goal of this violence is to disrupt these events which are designed to safeguard the communities زي تنبلت أنا هنايو كل تعلامة نتي حدنتنا يتزبي بسلام زبعلو زنبري بخالوت intelligence agencies ويكا سلي عمر ببات استبقسون استفاندد زخون مخانومن يزارب الله so نابنت أبتو كنتات highlight جيروم مزلو كنري بزي give me a sec سنتاي بلالو Israel must free 50 Eritreans it is holding without trial هذا كابتي تحبير زلو يبلو إسرائيل نتوم 5 إرتراويان بزي زخون يكون كده بزي trial مالت حقاو بنبيت فردك هيك تقتلوا أسيرهم زلوا نعطاتهم نخطفنوهم كمون after Tel Aviv violence Israel details dozens of Eritreans زي جت the top تاسري أبزيا سالسيتنت برايوا تايب له unwanted and unrecognized by Israel thousands of Eritrean refugees have left for Canada زيادة ربازيا زي برتاتك عمكا زي ندوليومن زي نفلتومن إسرائيل زي تدوليومن زي تقبلتومن ويكا كم زي تدليت جيرا تقرب دلا زي ترير قانقاي حق حيش ناي بدعي قانقاي ممكن بلان خلينا حقهم كونو خليهم كم سدتنيا زي دليو خا كونو مثلا يكب عدم جن كم زعينة أبسب جن ستيل إسرائيل أبنو وحدة قبول زنبريو سنهلنا أب كال كنرينا so نو أشحات سبات إرتران نتعد قريفهم لكندا كم زخدو يزارب له كمون began when protesters جنة كنتات كقلت في التنلو and if there is anything the police responded by using stun gas and برتع زخانة هذا خمسة برام smashed cars okay yes yeah زي يعني راسو بحفشة التكونتات نزي مجلتي إرتراز هابتو response يبني يرز جازيتا مالتيو هجنتاي كنرينا very important information كنرينا نسادم ما انت هتكون زي سمعوا نخلنا كتقدس لتخل ناباك من زي أقدس حبريتين هنري Voice of America زقرب ويا نقد من أبا مخدنا نزي اسم معبل مبلي أي قضاء يبل دمت خايو هذبي ديعقت معبل مبلي أي قضاء يبل لتنسى قايو ما يحارنت قادول So زيان اسمعيا دي أقدس ارتيكليا بحدا نسمعيا كاب 2007 جميرو أب إسرائيل زنبر زلو برهانة نجاسي أبو منبر ولنطوي محبر حدش تسفايو زي أب وان لبدا كوفيد
ንኤርትራውያን ሓተት ዕቕባን ምሕጋዝ ዝቆመ ማሕበር ብሳላቲ ዝፈጥሮ ሰፊሕ መርበብን ቅርበት ምስ ክልተ ወገናትን እቲ ስራሓቱ ሕጂ እውን ብዝሓየለ ይቕፅል ምህላው ይገልጽ። እዚ ማሕበር ናብ ዘይመንግስታዊ ትካል ሰጊሩ ኤርትራውያን ምስ መንግስቲ እስራኤልን ካልእ ጉዳያትን ኣብ ዘለዎም ርክባት ኣብ ምጥባቅን ኣብ ምርኻብን ከም ዝሰርሕ እዩ ኣብ መንበሩ ዝሕብር። መራሕቲ ዝትካል ክሳብ ኣባይቶ እስራኤል ብምኻድ ምስክርነቶምን ኤርትራውያን ነበርቲ እስራኤል ብዛዕባ ዘለዎም ሽግራት ኣብ ምክፋልን ይፅዕሩ። እዚ ናይ ቀረባ ክስተት እውን ክምፅእ ከም ዝኽእል ተፀቢዮሞ ከም ዝነበሩ ብርሃነ ነጋሲ ይገልጽ። ምስ ኣብርሃም ዝገበርዎ ዝርርብ ይቕፅል። እዚ ማሕበር ተስፋ ምስ ኣብ ዝቐረባ ግዜ ምስ መንግስቲ እስራኤል ዝኾነ ዝምድና ኣሎ ድዩ? እዚ ማሕበር እዚ መንግስቲ እስራኤል ብጥብቂ ገይሩ ስለ ዝፈልጦ ክሰርሕ ከለካ ምስ መንግስቲ እስራኤል ዝገብሮ ጉዳያት ብቅርቢ ስለ ዝፈልጦ ኣብዚ እዋን ዝነበረ ኩነታት ምስ መፅአ ብጣዕሚ ሕማቕ ነይሩ። ንሕና እውን ነቲ መንግስቲ ጠንቂቕና ኢና ከምዚ ናይ ኤውሮጳ ክንከይጋጥም። ኤውሮጳ ማለት ሃገር እስራኤል ሓደ ይኮነን ኣብ ሃገር እስራኤል ዘሎ ሂወት ኣብኡ ዘሎን ሓደጋት ዝኾነ ግጭት ተጋጢሙ ኣብዚ ዘለናዮ ክበፅሕ ምዃኑ ፈሊጥና ነርና ቢርና ነቲ መንግስቲ ደብዳቤ ፅሒፍና ጠንቂቕና ነቲ ፖሊስ ምስኦም ኮፍ ኢልና ተዘራሪብና። ፖሊስ ግን ክዓብቶ ኣይከኣሉን ድሌት ኣለዎት ነገራት ክከልስ ከመይ ዓይነት ድሌት ኣለዎም ፖሊስ ብናተረዳዳ? ምክንያቱ መንግስቲ እስራኤል ዝብዘብ ስደተኛታት ተቐቢልዎም ከም ዜጋ መጠን እዚያነት በዚያ ጽቡቅ ጌርኩም ስምዕዋ ፕሊዝ this is very very important እዚያነት በዚያ ስምዕዋ ፖሊስ ብናተረዳዳ ምክንያቱ መንግስቲ እስራኤል ዝብዘብ ስደተኛታት ተቐቢልዎም ከም ዜጋ መጠን ክኸውን ወይ ድማ ከም ስደተኛታት ተቐቢልዎም መንበሪ ክህሉ ወይ መንበሪ ንሕላልዎ ምስ ናይ ሕብረተሰባት ምትሕዋስ መፅእ እዩ። መሰል ዕቁባን ነባርነትን እንተቐፂሉ ኣብቲ ቦታ ምቕፃል ምምስራት ስድራን ምውሳብን ስለ ዘይተርፍ እቶም ዓቀባዊ ኣጠማምታት ዘለዎም እሞ ንእስራኤል ንነዊሕ እዋን ዝመርሑ ዘለው ልሂቃን ኣብ ህዝቦም ምቕጣን ዘርኢ ከየጋጥም እውን ከም ዝሰግኡ ብርሃነ ይኣምን። ክንዲ ዝኾነ ድማ እታ ሃገር ብዘይካ ነቶም እትደልዮም ንኻልኦት ኣዝያ ዘይምችእቲ ንኽትከውን ከም ዝሰርሑ ካብ ውህሉል ተመክርኡ የካፍል። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ እቲ ዝቆርዓሉ ዶባት ሓፁር እስራኤል ተሳኢሉ ኣብ ዘስፈሮ መልእኽቲ ናይ ሕቡራት ሃገራት ምቕባል ስደተኛታት እማን እንተንቅበል ነዞም 16,000 ዝበፅሑ ዘይሕጋውያን ሰለኽቲ ናይ ምስልጣንን ምምዕባልን ማለት ሲቪላይዝድ ናይ ምግባር ስራሕ ኣባና መወረደ ድሕሪ ምባል ብህፁፅ መዝገብቶም ሰለኽቲ ዝበሎም ኣብቲ ሃገር ዘለዉ ዜጋታት ተዳልዩ ናይ ምጥራዞም መስርሕ ክቀላጠፍ ፀዊዕሎም። ኣብዚ ናይ ቀደም ሰንበት ዝጓነፈ ማእሲ ወይ ነውፂ ክንደይ ሰብ ታሪሞም ብናትካ ግምጋም ክንደይ ሆስፒታል ኣለዉ? ብናተይ ገምጋም ዘይኮነስ ብልክዕ ገምጋም 176 ሰባት ታሪሞምና ካብ ክልተ ጎነታት ማለት እዩ ኣብ ደገፍትን ካብ ተቃወምትን ካብኦም 16 ሰባት ብጥይት ታሪሞም ኣለዉ። ብጥይት ናይ ፖሊስ 30 ብከቢድ ተጎዲኦም ኣለዉ። ካብቶም 30 ከዓኒ 4 ኣብ ሕማቕ ኩነታት ኣለዉ። ልዕሊ 56 ንስባት ኣለዉ። ገለገለ ከዓኒ ተኣሲሮም ነይሮም ኣውፂኦሞም ኣለዉ ናይ ገዛ ሰባት። እቲ መሰርቲ ግን ይቕፅል ኣሎ ማለት እዩ። ሕዚ ኣብ ፌስቡካት ሜዳታት መተዘርጊሑ ዘሎ ብክልተ ኩነታት 30 ፖሊስ እውን ተሃርሙ ኣለዉ እዮም። እዚ እውን ድርሳ 30 ፖሊስ ናይ እስራኤል ተሃሪሞም ኣለዉ። ብኣገላልፃ ብርሃነ ግን እቲ ማእሰርትን ምጉስቋልን ክቕፅል ምዃኑ ይእምት። ኣሳኢልን መንነትን ናይቶም ኣብቲ ናዕቢ ዝተሳተፉ ሓተቲ ዕቑባ ብማሕበራት ፀጥታ ሃገር ይእከብ ስለ ዘሎ መፃንሒ ወረቐቶም ከሕድሱን ካልእ ኣገልግሎት ንምርካብ ኣብ ኣብያተ ፅሕፈት መንግስቲ ኣብ ዝኸድሉን እዚ ናዕቢ ከም መረጋገፂ ተራእዩ መሰናኽል ክገጥሞም ካብኡ ሓሊፉ እውን ክሲ ክምስረተሎም ከም ዝኽእል ብርሃነ ይኣምን። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ እቶም ንስርዓት ዝድግፉ ኣብ ሃገሮም ከይዶም ይደግፉ ኣፃሪና ከዓ ክንሰጎም ኢና ኢሉ ነይሩ። ኣብ ተመሳሳሊ ምዕባለ ኣንጻር ወፃእተኛታት ብዘለዎ ፅኑዕ መርገፂ ዝፍለጥ ሚኒስትር ፀጥታ እስራኤል ኢምታር ቤንገቪር ናብቲ ቦታ ፍፃሜ ድሕሪ ምብፅሑ ኩላቶም ሕጊ ዝተሓሱ ክእሰሩ ኣለዎም፣ ካብዚ ሃገር ክሳብ ዝወፁ ድማ ኣብ ቤት ማእሰርቲ ክፀንሑ ኣለዎም፣ እዚ ቦትኦም ኣይኮነን ኢሉሎም። ኤምባሲ ሃገር ኤርትራ ኣብ እስራኤል ብወገኑ ትማሊ ሶኒ ኣብ መራኸብታት መንግስቲ ኣብ ዘርግሖ መግለፂ ነቲ ፍፃሜ ንመንግስቲ ኤርትራ ንምድዋን ብገለ ማዕከናት ዜናን ሰበስልጣን እስራኤልን ዝካየድ ዘሎ ጠቐነታት ክብል ገሊፅዎ ኣሎ። ነቶም ኣብቲ ተቃውሞ ዝተሳተፉ ድማ ብስም ኤርትራውያን ናብቲ ሃገር ዝኣተዉ ብዙሓት ግን ዘይ ኤርትራውያን ክብል ኣስፊሩ። ንምዕባለታት ብቐረባ ዝከታተል ብርሃነ ካብ ሰብ መዚ ፀጥታ እስራኤል ጀሚሮም ኣብዚ ጉዳይ ሓያሎ ኢድ ከም ዘለዎም እዩ ዝምግት። ንሕና ተዓቕመና ንቃልስ ዘለና እውነት ክስን ፖሊስ ንኸስስ ኣለና እቲ ምርመራ ለት ፖሊስ ማኻሽ ዝበሃለሉ ናይ ፖሊስ መርመራ ናይ ሰዓት እቲ ጉዳይ ሽዑ መናእሰዮም ጀጊሮም ኣለዉ። ንምንታይ ፖሊስ ተኪሶም ኣብ ሃገር እስራኤል ፖሊስ ክትኩስ ፍቃድ የብሉን። ምናልባሽ ከራ ሒዙ ወይ ሽጉጥ ሒዙ ወይ ከዓ ክቆትሎን ሂወቱ ሓደጋ ዝኾነ ሰብ ክኸውን ከሎ ክቀትል ክትኩስ ይኽእል እዩ። ንስኻ ትሕቲ ብርኪ ነዚ ግን ኣይበልዎን ኣይኽብርዎን ትሕጊ
أتنبرة سلام وسلفي أتنبرة مجارو كسع شقوط إنجلان حزام تستعيني رمض نكذا لك حبيت هذا خامي مثلا أنا وين كمو يعني إحنا زيادة من شعور البوليس أتبعهم كفر مرمر خمسة لغيرنا تودي إذا في وين كنت أنت زي كالكو مخلته أيتودنا على المرمرة بس حاولت المرمرة كل التسابات ما يشوفوا مثلا إذا ترخيبه أنت حدا تتحيزوا له السخاني ناي تكي بتوكس السحيزونيهم شو قلت لنا يكون أنت حدا كن الحزانية كون تتحيزوا له مرمرة يغسل له قالوا تويتوكلات له مرمرة يغسل له هذا كن تتحيزوا تعدل كهارجات ولو إن سجن تقولنا نخرجوا كن معرفة مش شو قلت يكون من جماعة أنا تترى لنا حياته بوليس اليوم كوام خورطو أبز خمسة بس يحدوا له تلقى خم بزوح نجارات يزلوا كنتون إحنا مسكسسنا ما خلاص مسمى بوليس يوم بزوح نبنا اختلافات دبل حتى تقول له خلته ونتات إذا صلوا نعوز ترسني هو قبل له معنا وين كنتم تقانتوا وينكم ينزلوا ناقله الجنس إحنا بينات مرة سجلونا بس حجي كنت بوز هنا وحزنا لنا أي بلن كتعزني يوم سأل السيوم درني يوم موصوني يوم كنسك حجي بوز خلي حسونا قريبا كما كلمتك كم بوليس خبان نسأل زنبرة نوتي قمت نيرهم دي أفوت أنهم قديمو ما حدا هفتم مس بوليس تراخيبه إزخونة تسيسين مثلا أنا يوم كومين أبوتنا أشتوين دبدب زيفهم بأكل فيدهم تزاريبه وين بوليسات بتحنا مالتي نحن قم بأكل سلم سوم كوفينا تزارنا وسياسة من أخيبات أصلا نفتنا كابينة نزعتنا كنيسة وين كنا حبيرنا هنا سألوا وين رأينا هنا تلقى خانتي خون زخل لك هم زكاة ملك حبيرنا هنا بوليس كنا دارين تدارين لنا دخونه من إسرائيل ركب الوسط هاجرنا ديمقراطية هاجرنا مثلا خدمة سلام مواصل خدمة مثلا لو سمينار قبل مثلا لو نخلتيه مفكرنا هنا اليوم واليوم مالتي احنا دبنات كنا تسبق بس احنا خلانا رتي تاكل وين حاجتنا هنا اسمعوني تعالنا خليتو تقليت زخون سلدنا بري بوليس تاكل بلوز بوم اي بلور سلام تايم تصل جبلوها نين جو ابتز نبرنا اي بس جو تحسب بطا او سلام وصل في سنتر على تسبي كود في يوم نبدا تخنا مركزي سنتر لفتي بس ستيشن نو زمان تمنتي تراومي تدقى انا دقى في جنب اوتوبيس تستغل كفتين بس لو سهول كون تبقى سهول ونحن عبينا عندنا عبينا خفق دبارنا يسي خمسنا تي حزبنا تلعبي بمستري اللي بطلوا لنا بوليس يعني نايم انا لو ما زوج لو نزيم بس تقابلوا نزيم بس خير اخو مو قدام كيف فاس السنه نتيم بدنا حقوق نزيم بدنا حقوق نزيم على خبر بيوم اخرتنا ابتي مغاريا زلو اتوم اب سنتلال تنطلطلوم زلو نبرتي اسرائيل كون تخونو ابز غداي كما حدو زساورو صقعي زحزن نتي اب اسرائيل زلو كوننت بغبو سعان مردا بخالد معير نزطمتو دما برهانه مدقت لوام ابتي معريه تسعاتي زبلو قطم زيغاتاتن ركب زلوام اكلاتن حلافنتاوي سغمتي كوسدو دما يزخاخر ما هاجر اسرائيل حفلت هذه كنا ما يعلم حفلت كنا يعني كل تعواد دك حد زي ولو ان بوليتيكا راينا بين يخون على مزح عين البوليتيكا تطلع حق مولو حقنا هاي يزبل انا ترى ما مولو حقنا هاي يخبل خدي كن صباح نقول شفت فقتي السبزي تسديدي ما زي كمان بخمسه شفت ناخي لو تلودي فاتو عارفين كنا تعرفنا عيننا انا بينا معنا صرف خلي حجي وزينا عقب كنا بزلنا نخلو قنطات زي اقباب زي اقباب كم زي كونه الحلف بحلف كلنا عمنا منكس غزلنا سبات ملحت منكس اسات تكون نزلنا غرزات كيرنا واصلنا دي خمسينا هاجر كنا نروح كنا هاجر كنا ودينا نصعدنا حزب الناس مثلنا هاجر كنا قبل انت لا فرينا مخبزي عربي من زخونه سبعي استاذ كوز فرينا دبتين زي يقول ابزبلنا من دس اسرائيل كاني كل عفوا تستهبل لنا نصبنا حلالنا نقاطعنا زلنا ابزي تعزينا ويد ما نزل فريدنا خاني كنستوعلن سمعكم ما يغم تا كنتات زياده ما دليانيري እቲ ኩነታት ኣብ ገለ ነጥቢ ጽቡቕ ጌር ገሊጽዋ ነይሩ ብክልቲኡ ወገን እቲ ፖሊስ ብድሕሪት ከባኺቡ ፊት ንፊት ከም ንራኸብ ገይሩና ወይ ከም ዝራኸቡ ገይርዎም ኢሉ ስለዚ እቲ ኩነታት እንታዩ እቲ መርሕነት እቲ ዓቃባዊ መርሕነት ኣብ ፖለቲካ ዘሎ ሓደ ነቶም ሰባት ንምዝጓብ ካልኣይ ድማ ተቐንዲ ኣብ ካልእ እውን ጠቒሰልኩም ነይረ ዕላማ ኣብቲ ቤት ፍርዲ ሓይሊ ንክህልዎ ይፀቅጥ ስለ ዘሎ እዚ ኩነታት እዚ ድማ ነቲ ፖለቲካዊ ኣጀንዳ ናቱ ንመሳርሒ ክጥቀመሉ ከም ዝኽእል 100% ንጹር ይብል ኣለኹን ግን there is a lot of political games behind እዚኦም ሕጂ እቶም ተቃዋምቲ ገንዘብ ሂቦም ናቦም ጽዮሞም ገለ ይብለኩም ኣለኹን I don't know ኮሙኒየር ወይ ነቶም ደገፍተኹም ገይሮም ይብል ኣለኹን ኣብ ላዕለዋይ ደረጃ ግን ነቲ ጌም እዚ ዝግበር ዘሎ ዕግርግር ንማን ክኽስብ ከም ዝኽእል ብኸመይ ፖለቲካዊ ስኮር ክገብርሉ ከም ዝኽእሉ ዝፈልጡ ኣካላት ኣለዉ ስለዚ ከም ዝበሎ ሓደ ብርቱዕ ደማዊ ፍሳስ ክህሉ ከም ዝኽእል ኣብ ኩሉ ሃገራት ኤውሮፓ ርዮሞም ዝኣክል ሓበሬታ ተዋሂቦም ነይሩ እንተኾነ ክራኸቡ ከም ዘይክእሉ ክገብርዎም ይኽእሉ ነይሮም እቲ ሳልፈሪሱ ገለመለ እዚ ድሓን ኣትሊስት እዚ እቲ ፖሊስ ሰዒሮም ሓሊፎም ክትብል ትኽእል ኢኻ እዚኦም ክልቲኦም ወገናት ከይራኸቡ ግን እቲ ፖሊስ ክኽልክል ይኽእል ነይሩ እንታይ ግን ኢሉ
خباخيبهم أب حدا بوتا كم زرهابو بمقبار أتكونتات كم زخونة تغيروا مالتيو سو أتكونتات بتنا عتاتهم نمتراس العليوجن أبيت فرد زلوهم ناي أوش إسرائيلاويان زجبر زلو حشوية ناي بوليتيكا نسو مسالة ناتهم نمقبارن كمون انتاي بالنيرو زوم سحق دي حقان سدتنياتات نمسقوقي صبوق زخونة مخنيات نكهلوه ولا وقع بحجر بيت فرد ناي تهاجر يسقوقي بلومن وعقباك وهابا مع لو زبل أكال انتلو التياماناو كن في نتانياهو زمرحو زلو مالتيو نزي زقبلو يكونن نتوم سبات نمسقوق نستفل عليه بوليتيكا وجنداناتو كتك أملو كم زفتنه نرلنا سلازي ازود زارب زلو تقاومايو تقاوماينا يرترايو تغكلنيا تقاوماي ابزوان زيجن دمنا يحواتو كفس زفقد هيكونن انا كم نفسي ناينوي حوامناتي دلاي فتحن ابي يرترا فتحن ديمقراسين قواماوي سرعاتن كله زدل سبيه ازك بحال كله جن حوي يرتراو دمو كفسس على مالت يكون دمو كفسس على ابي اوروبا بامريكا دمو في سيكون كونز دلي زلخو بحساب ردي مساي كم زرعم غيره اب حاده صلال كوينا هاجرنا نخنا معبللو نخيل امبر ناي منغسي يخون ايغل داي زخونه يخون بوليتيكاو حيلي غوسغواسي اكل يكون كنانه ناص زخونكو زخونه يخون زدفعن زي بلي نعاي قنع كوين استسمعني هو حصرتات አሎ ሓደ ግዜ እኹል ሓበሬታ ከይህሉ ኸሊ ገለ መለዚ ሕጽረታት አሎ ግለሰብ ስለ ዝኾንኩ ምንጭ ናይ ዜናታት ካብ ቦታ ዝምንጩ ካብትን ክረክብ ኣይክልኔ ካብቲ ዝረኽቦ ዘሎ ካብ ሶሻል ሚድያ ነቲ ህዝቢ ከመይ ጌርካ ካብ ምትፍናንን ደም ፍሳስን ባእስን ዕግርግርን ናብ ሰላማዊ መንገዲ መፂና ይህምህን ንበሃለሉ ደረጃ ንበፅሒት ዕላማናተይ እዚ ዕላማናተይ ብተደጋጋሚ ነግረኩም ኣለኹ ካል ዕላማ ትደልይዎ ወይ ምሳኹም ክኸውን ትደልዩን ትህሉ ዝበፅሐ ህዝቢ ግን ነዚ ነገር እዚ ይኹንነ እዩ ዘሎ ርግፀኛ እንተኾይነ ኣብዛ ቪድዮ ፕሊዝ ሪስፖንድ ግበር እዚ ኩነታት እዚ ጌጋ ምዃኑ እትድግፉ ኣብዛ ቪድዮ ኩላኻትኩም ኮሜንት ግበሩ ምክንያቱ እንታይ ትፀገም ኮይኑ ዘሎ ከም ኩዕሶ እግሪ ከም ስፖርት ገይሮም ወሲዶም ናይ ፀቂኻ ምዝዲኻ ኖ ንሕና ኤርትራውያን ክጓዱን ክባሱን ክጨፋጨፉን ኣይንደልን ኢና ምክንያቱ ናይ ክልቲኦም መጉዳእቲ ብሓደ ስለ ዝስምዓኒ ንዓይ ዋላ ኤርትራውያን ተዘይኮይኖምን ኣፍሪቃዊ ክጨፋጨፍ ክርኢ ይደልን ያነ ብኸመይ ቋንቋ ከረድእ እኳ ይርዳእኒ ኣፍሪቃዊ ንሓትሕዱ ዋላ ፈለስጢማዊ ዲ ሱርያዊ ዲ ኣፍጋኒስታን ወዲ ኣፍጋኒስታን ክጨፋጨፍ ክርኢ ይደልን እየ ጉዳይካ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ክኽእል ኣለዎ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ዘይክእል ፀገም ድማ ኣብ ዓለም የለን بباسم متشفتافن زتفتح شجر دما يلن أبكال كيكرنا أبتقرأي زجبر زنبرة دماون حدا جنيان وجن أبت أولاي تزازيمو سلامتك أبكال كنا مهار زين خليه زبزالو سلازم زعبازو كنتات زي بستفل عليه من قد نزلوا كنتات تحبركم قليل غيركم أي ترايو بزحات نحنا بقليل كن ريوم زين غلن كن قاصرهم زين غلن كنتاتهم منكر دعنا زي كل ساتفولو خمس غلن نخال علامة كتقاملو خمس غلن نز كنتات دما مبرهي خد كونكم يلي زجبر زلخو بليز نز channel support جبر نز ملختنا بقالو تغبازح شير جبرو كم وتر دما نخلنا حجز خل حبريتا زبلكو نغربكو خيري مزياح الجخ قد فكمي كملنا خنتل دعرونا بفلاتا نسبكو قرارتا سربتي خو خنكتا نعبع كلومي ملاسس بيخونا مزي ولدت حقي قدفنا حيتمكنا أنا ببايعي تفيقنا مثل علي ومثل عالك نقرونا لايك جبر بليز نزا فيديو نابكالوت نغطي بعض هذا ما شير جبر نحج عقد مني مقالمي زامدري تعرف نيسح قدامي عمون قناعاتي وتخفات ألامي بتساينا بلد سايو تلامي أغيلو ساعاتو بزياندي وهرامي حليفونا بالكاس كندقو دقامي زفلالي زي بلو تحستو عيناي حدناي حفاشي حتو عنا ببايعي تفيقونا مسمام دي متسمام كنقرونا